کہ اللہ تبارک و تعالی مئے نبی صلی اللہ علیہ وسلم را داتا تاکہ مخلوقات دعوت بدنتے، انسانیت دعوت بدنتے، یکے اللہ تبارک و تعالی عبادت بکنے۔ آئی دعوت بھی منی دوستاں یک نرمی سرا بیتا، یک رحمتی سرا مردم دعوت داتگاں۔ پہ جنگ دعوتی نداتگاں، پہ جاک دعوتی نداتگاں، پہ جنگا ہچ کار شر نبی۔ اے ڈول نقطہ مئے نبی صلی اللہ علیہ وسلم آئی مردم دعوت داتگاں پہ رحمت سرا۔ اللہ تبارک و تعالی فرمائنی: فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ اللہ تبارک و تعالی مخاطبہ کنگے مئے نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے اللہ رحمتی تئی سرا، تو مردمانی واسطہ، وتی قوم واسطہ نرم بیتگے، نرم بیتگے، یک اللہ رحمتی تئی سرا۔ اگاں تو ترند بہ بیتینے، اگاں تو سخت دلی بہ بیتینے، گڑا درو تئی امت ترا یلو کتگا، تئی قوم ترا یلو کتگا۔ آ گڑا منی دوستاں، مئے امت واسطہ نبی صلی اللہ علیہ وسلم وتی دعوتا یک رحمتی بیتا، سخت دلی نہ بیتا، ترندیں مردمی نہ بیتا۔ اشیا چی پیسر منی دوستاں، اللہ تبارک و تعالی وہدی کہ نبی موسی و نبی ہارون دیم داتاں فرعون واسطہ، چی گوشت گڑا اللہ؟ فرعون منی دوستاں شما زانے چطوریں مزنیں کافری بیتا۔ فرعون گوشتا من شمئے رباں۔ وتی قوم واسطہ گوشتی کہ دگہ رب شمارا نیستیں بغیر منا۔ دعویٰ کتگی ربوبیت کہ من شمئے رباں۔ اشیا چی باوجود بچا اللہ تبارک و تعالی چی گو نبی موسی، نبی ہارون واسطہ فرمائنی اللہ تبارک و تعالی سورۃ طٰہٰ: اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى۔ اللہ مخاطبہ کنگئی نبی موسی و نبی ہارون، گوشتن برو فرعون واسطہ، إنه طغى، بزاں وتی حدا چی گوستا، ہمینچو کفر کتا، وتی حدا چی گوستا، چی بکنتے؟ بجنتے، بکشتے؟ انا، فقولا له قولا لينا، گوشتن آئیا گو پہ نرمی ہبر بکنے۔ آئی ءَ دعوت بدیے پہ نرمی، بلکہ یاد کنتے، بلکہ اگاں ترسیتے اللہ چی تبارک و تعالی۔ اے منی دوستاں گو فرعون ءَ کہ چشیں مزنیں جباری بیتا، چشیں مزنیں ظالمی بیتا، ربوبیت دعوت کتگی، آئی ءَ چی باوجود اللہ ءَ گو واسطے پہ نرمی دعوت بدیتے فرعون ءَ۔ چیا بازیں منی دوستاں، خاص کر ما اے چیزا درستانی ما درو محتاج اے چیز واسطہ۔ وہدی کہ ما وتی مردمان دعوت دیں، وتی لوگ توکا جنین چکاں، وتی برات و گہاراں، وتی قوما چی ڈول آیاں دعوت دے؟ پہ جنگ، پہ زا، پہ دعوی، اے ہچ کار شر نہ بیتیں۔ ہما ڈولا کہ اللہ تبارک و تعالی مئے نبی صلی اللہ علیہ وسلم امر داتا، گوں رحمت گوما، گوں شری گوما، گوں نرمی گوما مردماں ما دعوت بدییں، گڑا مئے دعوت قبول کننتے، گڑا ما مردمانی کرا دوست بئیں، گڑا مارا شما مردمان دوست بیتیں۔ منی دوستاں، اے درو ما محتاج ایں چیزا۔ پت وتی لوگ توکا اے چیزا محتاج ایں کہ پہ رحمت وتی چکاں گوں، جنین چکاں گوں آیاں دعوت بداں۔ جنین ہمے ڈولا اے چیزا محتاج ایں۔ تاکہ مئے نبی صلی اللہ علیہ وسلم سنت تابع بہ بی۔ جنین ہمے ڈولا پہ رحمتی وتی چکاں برودینتیں۔ ٹیچر وتی اسٹوڈنٹ ہمے ڈولا، ملا وتی طالباں ہمے ڈولا۔ درو منی دوستاں ما اے چیزا محتاج ایں۔